ہزانگ ءِ صوبائی وزیر میر ظہور احمد بلیدی ءُ چیف سیکرٹری بلوچستان کیپٹن ریٹائرڈ فضیل اصغر ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ۔ ایم پی اے لالا رشید دشتی، کمشنر مکران طارق قمر، ڈپٹی کمشنر کیچ ءُ ایس ایس پی کیچ ءَ ایئرپورٹ ءَ وش اتک کتگ۔ اے درگت ءَ آہاں تربت یونیورسٹی ءِ ہم تر ءُ تاب کتگ۔ آیاں مزن وزیر ءِ تربت ءِ تر ءُ تاب ءِ انتظامات چارتگ۔ یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر عبدالرزاق صابر ءَ سیکیورٹی بابت ءَ سدکی داتگ۔ کمشنر ءِ کارگس ءَ ہم مزن وزیر ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ امن ءُ ایمنی ءُ مزن وزیر ءِ تربت ءِ تر ءُ تاب ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ اے درگت ءَ ظہور بلیدی ءُ چیف سیکرٹری ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ تربت ءِ تر ءُ تاب باز ارزشت داریت ءُ مکران ءِ واستہ مزنیں پیکج ءِ جار ءَ جنت۔ مزن وزیر بلوچستان ءِ دیمروی ءِ واستہ سنجیدہ انت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔